پانی کتھا دیاں گیا اٹھی، او اپرا دیاں پہنچی گیا۔ تے پانیاں چ دھواں اٹھنا وی، یقین کرسو اتنی سردی ہے، ٹھنڈ۔ اتنا بھی ہونا ضائع ہوسی ہے، تو کوئی اے مسئلہ جے پیر لگے ہوئے تو چکڑا کھبے ہوئے، انہاں بیچارے نہیں جا سکتے، کیونکہ ظاہری گل پانی چڑھسی تے کہہ رہسی۔ اے تو السلام علیکم جی، امید کرنا ساں ٹھیک ہوسو۔ ککڑاں تو بانگاں تو پتہ لگی گیا ہوسی کہ صبح صبح نا ٹائم ہے۔ تے میں جاگیا، میں ذرا کہ دھندا ہی نظر ماراں، میں نا اج تے ریکارڈ تروڑی گئی، اج تے بہت زیادہ ہے۔ اے دیکھو، کل پھر اتھا بن کسی کو بندہ تے دسنا سی، اج اے وی کونی دسنا پیا۔ کتنی زیادہ ہے، صرف اے بوٹا کول ہے جڑا دسی، باقی کچھ نہیں دسنا۔ نظر مارو ہاں، او سامنے پلائی نا بوٹا وی اوکھا دسنا پیا۔ اج اتنی زیادہ ہے۔ سورج اتھوں لکنا، اے تے کاں آئے، اتھوں سورج لکنا، مڑ پھر چھپی جانا۔ بارہ کی صاف پتہ لگنا کہ اس پاسے زیادہ ہے دھند، کیونکہ اے اپر سامان نیلا ہے تے ڈیم آلے پاسوں اچھنی پئی ہے۔ شدید دھندا وچ رمضانی اج کیا چانا پیا؟ اج گڈے چانا پیا جی۔ اج کنڈیاں نے گڈے ٹونا پیا۔ لیبر لگی ہے، رمضانی نی لیبر لگی ہے اج۔ اے تک جانا، کہاڑی چاہیے۔ اٹھو اے۔ اج چاہ نا پتہ لگا ہے۔ کونی، کونی۔ او جانا چاہیے۔ نہیں، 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 گڈی سلپ کری گئی۔ گئی ٹھیک، گئی ٹھیک۔ او کھولی گیا، لا، لا، مڑی سیٹ کر۔ کھولی جاسی ہے سارا۔ او جانا پیا نے جی تکو۔ اس طرح جانا پیا جی، سے جانی ہونی کنڈیاں وچ۔ ایک جانا ہے کھلتا ہوا تکو۔ اے سلیم ہے، سلیم۔ اج سلیم کونی آیا؟ ریان سکی نہیں کرنا، سکی وچوں کڈی اڑی نے ساری تے۔ سکی ساڑی اجے ہے۔ بن نہ ماریا، خراب ہو جاسی کہاڑی۔ ہاں جی، بچے لگے ہوئے جی، سویرا سویرا تکو پٹھانا نے ٹونے پے کنڈے شنڈے، کیونکہ اسیں پتہ ہے دیہاڑی سردی کافی زیادہ ہے، تے بالیں ویسا کوئی نہ کوئی چیز لازمی چاہینی ہونی۔ تے اس مارے سکے کنڈے کڈنے پے، نال سٹنے پے کار، جے بلسی پھر ہانڈی روٹی تائیں پکنی نا۔ ٹھیک ہے جی، اج سردی ویسے بھی بہت زیادہ ہے، بہت ہی زیادہ ہے۔ بیٹھیاں ہونیاں بوٹے پہ، اتھا ککڑ بیٹھا ہوا دیکھو۔ ٹھیک ہے۔ پہنچی آئے جی سیاخ وچ۔ اج جمعرات، تساں پتہ جمعراتی میں کھنا ہونا ہے گوشت۔ ٹھیک ہے جی، دعا شعا منگنی پینی۔ باقی یہ ہے کہ سیاخ نا ماحول چیک کرو، دھند پئی وی ہے۔ پچھنے آں، بروٹا دینے، بکری تے بروٹے دینے نہیں۔ اے فار۔ کی لبھی؟ ماڑی نوٹاں لبھی تے۔ صاف کر دو۔ محمد خلیل بوٹا۔ صحیح۔ صحیح۔ جبہ ڈیم جانا ہے، جبہ ڈیم۔ گرما گرم چاول۔ 11ویں شریف۔ تکو جی صبح صبح اپنا ہی مزہ آئی جانا۔ بالٹی وچ گئی، تک کتنے قسم چنگی ہے سر، ماشاءاللہ۔ بڑیاں کڑی کڑی لوڑی لوڑی بنائی ہوں۔ کریڑا نا ایک بندہ رہیا۔ کریڑا کھانے کا۔ بعد کی بندہ۔ تیلی۔ کیا بات ہے، اک، دو، ترے، چار۔ ٹرائی کرنے آں کیسا ہے۔ ہاں جی دوستو، ویلکم بیک آخنے آں تساں کی۔ ہن میں آیا واں جی چھپراں آلی سائیڈ، ڈیم آلی سائیڈ۔ بلکہ ڈیم آلی سائیڈ کیاں آیا واں، اس نی اک وجہ ہے۔ تھوڑی جی اپڈیٹ دیساں تساں کی۔ ذرا کہ بن جلے آں، تے پھر تساں کی انشاءاللہ اک اپڈیٹ ہے، او دیساں۔ تے اپڈیٹ جیڑی ہے نا، او بہوں ہی ضروری اپڈیٹ ہے، ٹھیک ہے۔ اجاں می شک ہے کسے تساں کی بائی نہ ہوسی، نہ کسے دسیا ہوسی، ٹھیک ہے جی۔ چلو میں، چلو جی، 2-3 منٹاں نا کلپ تساں کی اے بنائی تے دساں۔ باقی ہے جی، ڈیم والا راستہ ہے، یقین کرسو سردی اتنی زیادہ ہے نا، میں اس لے کمنا پیا تے دھند واپس پئی رہی ہے۔ تقریباً کوئی 1 گھنٹہ ہویا ہوسی دھپا کی لگتے ہو، ٹھیک ہے، او وی ہلکی ہلکی دھپ، پر ہن واپس دھپ جیڑا ہے نا ختم ہونی پئی ہے تے دھند جیڑی ہے نا واپس اچھنی پئی ہے۔ تے اج بہت زیادہ سردی ہے، بہت ہی زیادہ۔ بن جلے آں، پھر تساں کی ملنے آں انشاءاللہ۔ کاں جمع ہوئے ہوئے پتہ نہیں کیاں۔ بے شک جیڑے دانے مولے کونی نا، او جیڑے نے اے کاں کھانے۔ دانے کس وجہ تو نہیں مولے؟ جیڑے چکڑے وچ دانے کھبنے کونی نا، چھاٹا جیڑے مارنے، او دانے جیڑے نا، او مولنے کونی، او پھٹنے کونی۔ جس کی ذرا کو تھوڑا جہا چکڑ لگی جائے نا دانے کی، اگر تساں چکڑے دانا سٹنے ہو، تے او ذرا کی چکڑ لگی جائے، مطلب تھوڑی مٹی اس نے ٹچ وی ہوئی جائے نا، او دانا پھٹی پینا۔ پھٹی پینا، پھر اس نے چ جیڑا ہے نا بوٹا نکلی اچھنا۔ زیادہ تر کنکاں جنوں اس تے خراب ہوئیاں کہ مولیا کونی، اے کنک مولی کونی اس طرح، مطلب مارنے رہے ہاں کنک تو دانا جیڑا ہے نا اس طرح اپر پلاتا ٹیا رہیا، او مولیا کونی۔ باقی او دانا جیڑا اس طرح نرم ہونا نا، او پھر اے کاں چگنے، او پھر کھانے کاں۔ تے انہاں نی وی روزی لگی ہوئی ہے، تاں کو اللہ تعالیٰ نی طرفوں شاید نہیں پھٹنا، انہاں نے نصیب سی، تو او نصیب انہاں کی لبنا پیا۔ ٹھیک ہے جی۔ ہاں جی دوستو، ماڑی اتھے اچھنے نی مین وجہ اے سی کہ میں تساں کی دسنا چاہنا سا کہ منگلا ڈیم نا پانی اک واری پھر زور شور نال چڑھاوا کری رہیا، تے بہت ہی زیادہ سپیڈ نال پانی چڑھی رہیا۔ تے ایہہ بانے نا مقصد سی کہ کنکاں جیڑیاں ڈیماں نے کول کال جیڑیاں رڑیاں وا نا، او جنوں گئیاں ہی گئیاں سمجھو، انہاں نا صفایا ہوسی ہی ہوسی۔ اس نی مثال تساں اے تکی سکنے ہو، اے اگے سائیڈ جیڑی ہے ساری ڈبنی پئی ہے، کیونکہ پچھلے ہفتے میں اساں اتھا پانی نا ناں نشان ہی کونی سی، خالی پانی اپروں بگنا پیا سی، جیڑا پانی لہنا نا تے بقایا جا بگنا نا، او جیڑا اسی واپس بگنا ہونا، پچھے ریورس جانا ہونا، ٹھیک ہے۔ ہن جیڑا تکو پانی کتھا جی گیا، ٹھیک، او اپرا جی پہنچی گیا، تے پانی جی دھواں اٹھنا وی، یقین کرسو اتنی سردی ہے، ٹھنڈک ہے، تے سردی نال تے پانی واپس چڑھنا پیا۔ پانی اے کدوں جیاں چڑھسی؟ نیا پانی اے چڑھسی نے، اج ڈیٹ ہے تقریباً ماڑے حساب 11 جنوری ہے، ٹھیک ہے، 11 جنوری ہے اج، تے پانی اور 28 یا 29 جنوری تک پانی چڑھسی۔ تے پانی جس طریقے نی سپیڈ ہے نا، اس تو پتہ چلنا کہ پانی جیڑا نا، اے جیڑیاں کنکاں جنیاں دسیاں نا، اے اگے پچھے، اے ساریاں جیڑا نا، اے جنوں انہاں نا کم خراب ہوسی۔ کیونکہ اساں نے وی دو ٹوٹے اک پورے چ اچھنے، یاد ہوسی تساں کی ماڑا چینل چ سٹیٹس لائنز چینل سی، اس نے وی اک ویڈیو لگی سی، چاچا منظور ہے چھاٹا مارنے پانی اس نے وچ چکڑا وچ، ٹھیک ہے، میں تھوڑے جے ڈرون کلپ وی گھندے سے۔ تے او جیڑا ہے نا، باڑیاں دوئے، او جنوں گئیاں ہی گئیاں، ٹھیک ہے۔ او ٹوٹے انہاں نا زیادہ نو ڈوبنے نے، ٹھیک ہے، کیونکہ اے پانی نالے تو اگے جاسی نا، سیدھا انہاں کول ہی ہے تھلے نالے وچ، تے اگے اگے بچنا۔ پھر جیسے پانی اس نالے تو اپر چڑھیا، اتھے جیاں پہنچیا، تے اے جیاں باڑیاں نو اڈنیاں جاسن فٹوفٹ، کیونکہ پتہ لگنا پیا کہ پانی سپیڈ بہوں ہی زیادہ ہے۔ اے تکی سکنے ہو، پانی زور شور نال چڑھی رہیا، بہت زیادہ تیز۔ ایسی اپڈیٹ میں چلو تساں دئی اوڑاں۔ تقریباً اور کتنے دیہاڑے رہنے؟ اے 8، 8، 16، 16، 17، 18 دیہاڑے سننے چ آیا کہ پانی مزید چڑھسی۔ تے جڑیاں اے کنکاں نو جنہاں غریباں راہیاں، اتنا بی انہاں ضائع ہوسی۔ اے تاں کوئی اے مسئلہ جے پیر لگے ہوئے تے چکڑا چ کھبے ہوئے، انہاں بیچارے نہیں جا سکنے۔ کیونکہ ظاہری گل اے پانی چڑھسی تے کہہ رہسی، اے تاں کونو، اے جے سواداں نی مولیاں ہی کونی تے پانی چڑھسی تے ختم سب کچھ۔ ٹھیک ہے جی، میں چلو جی تساں کی اے شیئر کیتی جائے۔ ٹھیک ہے، بعض لوکاں کی پتہ کونی کہ پانی بہت زیادہ تیز چڑھنا پیا، تے بعض لوک اتھے کھنیارے آلی سائیڈ کنک راہی چکے، تے مڑی اپر پانی چڑھی آیا۔ اے وی انہاں نال ہیپن ہویا۔ ٹھیک ہے، تے بعض اجے راہنے پے سے، ادھے ٹوٹے راہے سے نے، ادھے راہنے آلے سے، انہاں نا وی بی ساتھ ضائع ہویا۔ ٹھیک ہے جی، اے اپڈیٹ سی، میں چلو تساں کی دئی اوڑنے آں۔ تے امید کرساں تساں کی اج نی ویڈیو چنگی لگی ہوسی۔ میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ فی امان اللہ۔